رانا نعاني وما نخبيش عليك صراحة تما مانيش نديكوراجي فيكم. اللي حابين يجوا لأوروبا اللي حابين يجي مرحبا به. كي تجي لأوروبا تعرف واش حاب يقول أوروبا. ولدك ربي ما يخليه. السلام عليكم خاوتنا، ان شاء الله تكونوا بخير. العزيز دي زاد معكم، انا مع العزاز مع الجاليه الجزائريه راهي تطالب بالحقوقها هنايا قدام الاميري. هاي ليك ميغرون ريفوجي، ودوك ان شاء الله نحكم على الجاليه الجزائريه تاعنا. السلام عليكم عمو. السلام ورحمه الله وبركاته خويا، مرحبا بك خويا. ربي يحفظك. واش راك دير واش راك طالب؟ بون ليسون شي حنا نطالبوا بالوثائق الرسميه ولا دينيتي لا ليبرتي ليغاليتي باترنيتي اون دوموند لي بابي. واش على عندكم بزاف نتوما دوموندي؟ جي 5 ans en France. Je suis encore avec la préfecture. J'en train de, nous, on est comme ça, on est en train de lutter pour avoir les papiers. Pour tous les camarades qui sont ici, regardez tout le monde les sans papiers qui sont ici, demande leurs papiers. J'ai 5 ans ici en France et il y a des camarades ici qui ont 8 ans, 10 ans, ils n'ont pas de papiers. La préfecture elle est en train de nous jeter. Oh, normalement, ça a un homme le droit là. Bon, nous avons le droit parce qu'il y a des lois, il y a un lien entre nous et la France. Les accordés viennent beaucoup de choses. Mais pour maintenant, ici en Nord, le préfet est en train de nous jeter et nous en train de balader. Et nous, on n'accepte pas ça. On n'accepte pas ça. C'est mes droits. J'ai deux enfants. Ma fille, elle est en université, troisième année, chez moi. Mon fils, il a eu son bac ici avec mention. C'est le premier ici à Lille qui a la moyenne. La bonne moyenne, c'est mon fils. Il est maintenant en université. La loi de base, elle dit 3 ans. La loi de base, circulaire de base, il dit 3 ans. Les enfants scolarisés, vous avez les papiers. Et maintenant, on n'a rien. On ne gagne rien. Et ça fait longtemps que vous m'avez trouvé comme accueil. Bon, pour moi, ça fait 5 ans. Il y a des camarades ici qui ont 10 ans, 8 ans, 9 ans. Ah oui, on a fait Madine Lille, c'est ça? C'est la ville de Lille, ici à Tourcoing, Tourcoing Centre. Vous êtes marocaine des racistes ou la ici, non, ici on est venu pour lutter en face la mairie de Darmana, le premier ministre d'Intérieur. Parce qu'on est qu'il y a beaucoup de malades et tout, sur la chose grave à dire. Bien sûr, c'est très grave. Et la France, elle est connue, c'est soi-disant la liberté, égalité, paternité, ça c'est quoi? On a un peu de temps, on a un peu de temps. Annonce pour les Algériens. رانا نعانيو. مي الحمد لله بون عايشين بيهم هنا، بصح انا نعانيو كوتي لي بابي. اون فوا يكون عندك كوار تي سورا ليبر. تركي لي وين حبيت تمشي، مي مانون شغل لا في لي ديفيني دور ايسي اون فرونس. سورتو كيما يكون كي عندك دراري سي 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 ديو. سي كراب سي با كيما نقولوا واحد كي وحده سيليباتير. مي نو اللي عندنا مسؤولية نعانيو، عندنا لواي، عندنا لي شارج، اون ا بوكو تشوز. ما عندكمش لي زابيال كي تكون بلا كوار؟ وما ريال ني لي زاد ني زابيال ني والو. واش راك حاب تدخل الشباب الجزائري اللي راه يشوف فيك دوكا؟ يا خويا انا مانيش نديكوراجي في لي جون كي اللي حابين يجيو لوروب. قول لهم لا فيغيتي ديالك. نقول لكم الحقيقه، مانيش نديكوراجي فيكم. اللي حابين يجيو لوروب اللي حاب يجي مرحبا به. كي يجي يشوف بعينه ما عندي ما نقول له خويا العزيز. كي يحضر هو اون بيرسون سور تيران تما يشوف. باسكو انا ما نقولوش ما تجيش ولا رواح. سي لافي تاعو بيرسونيل خويا العزيز. يقول لك بالك حسدني ولا حاجه. يا خويا كي تجي لاوروبا تعرف واش حب يقول اوروبا. نصيحه لله خاوتي، هذولا ما يجوا في البوطي هكذا. اروح بكوارتك خويا العزيز، باسكو في البوطي ديجا ما عندك اوكي لوا كي تحكي اوروبا. ما عندكش دروا في اي حاجه، لا سونتي باش تداوي، لا باش تدفع كوارتك. اروح بتاشيره بفيزا وتونتي لا شونس تاعك خويا. مي البوطي ايفيتي العزيز. منينك انت؟ نعم بابلو. منينك انت خويا؟ بابلو. شمن جهه بابلو؟ بازيطا معروف في بابلو. يا خويا سلم عليكم بزاف بزاف ولاد حومتي، وان شاء الله تكونوا بخير وعلى خير، وعن قريب
راني داخل حومتي ان شاء الله. ربي يوفقك اخي وصافي بليز وسلم عليكم كاع. ربي يحفظك. الله يحفظك. الله يوفقك. السلام عليكم. كيما راكم تشوفوا راهم يطالبوا بحقوق تاعهم. والله ما والله ما سهله. السيد عنده 5 سنين في فرنسا، عنده 50 سنه في عمره، ما عندوش كوارط وعنده دراري. ليك شومي دايرين هنا، دايرين مانيفيستاسيون على العام. دي مانيفيستاسيون هاي ليك كيما رانا نشوفوا هنايا. قولوا لامي ما تبكي. اسمعوا ارواحوا كاع خاوتنا اللي زالجيريا تون مونديلا كونوا كامل مع بعض باذن الله. باذن الله ربي يوفقكم خاوتنا. بارك الله فيك. رانا نعاودوا في الكوميتي تاع لي سون بابي. فوالا صافي بليزير. كاين تاعنا موقفين موقفين مع اللي تسمى لي عندهم لي بابي، واقفين مع اللي ما عندهمش لي بابي. ان شاء الله خاوتنا يكونوا كيما نقولوا ربي ان شاء الله يفتح على كل واحد. وكان معاكم العزيز ديزاد خاوتنا. سلام.